والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. كتاب عقيدة الطحاوية قليوان جنة، نقول في التوحيد الله معتقدين بتوفيق الله إن الله واحد لا شريك له. ربنا كتوكوته أك شريكا قمني لا إله إلا الله قرتي ورا ربي سبحانه وتعالى توحيد الألوهية توحيد الربوبية الرادبني. وأما توحيد الأسماء والصفات فأنكره المبتدعون. فولا صدومي في لما فولا صدومي لما. وأما توحيد الأسماء والصفات، توحيد قرتي أسماء مقوت ربي في صفة حال ربي سبحانه وتعالى قبو، فأنكره نددا المبتدعة وري مبتدئة نددني إسان الرا من الجهمية والمعتزلة والأشاعرة وري دوبا قرتي ورخنا يجو توحيد أسماء وصفات وري دي أين يفاد ويتي تكفى جهمياتك معتزلة في أشاعرة على تفاوت بينهم في ذلك. والأبن مو تفاوت والدبيك أبن بينهم جدوساني في ذلك. أشاعرة مال دي معتزلة مال دي جهمية مال دي اتلفنا توحيد الأسماء والصفات أين يفاد دي ورقرتي أهل البدع ورسدي جهمية معتزلة في أشاعرة دايتو. وقوله نقول أي يقول معاشر الأهل السنة والجماعة. وقوله جتشغرتي أنيو طهاويتو نقول أي يعني يقول أهل السنة والجماعة وانجان في توحيد الله توحيد ربي رتي معتقدين نأمنا بتوفيق الله كنمتي ربيتين إن الله رب واحد لا شريك له. ربين توكو شريكا قبو جتشودا آمنا أهل السنة والجماعة. العقيدة والتوحيد بمعنى واحد، كتاب التوحيد كتاب العقيدة كتاب الإيمان توكو توكومت مكان توكو لا لما خنسي مجرى. العقيدة عقيدان والتوحيد توحيد بمعنى واحد توكو عقيدة يو جانيس توحيد يو جانيس كتاب الإيمان يو جانيس توكو سواء سميت عقيدة أو توحيدا. لا سواء تكم سميت مقادهمتس عقيدة عقيدتس أو توحيدتس أو إيمان كتاب الإيمان كتاب العقيدة كتاب التوحيد يوجان سدينو مكان توكو ولي قال فالمعنى واحد وإن اختلف الأسماء. فالمعنى معنان إيكان توكما وين اختلف يولد بالأسماء مقا ولد بمالي معنان توكو كتاب التوحيد جانس عقيدما كتاب الإيمان جانس عقيدما كتاب العقيدة جانس عقيدما توحيد ما أمولي قال لمي آية. وقوله بتوفيق الله يجون كن علماء إنجزي قرتي توفيق كنمتي ربيتين توفيق ربيتين ربي قرتي سكنمسي سويتشو. هذا تسليم لله خن ربي في فكنه عز وجل والتضرع إلى الله كما إفقق أبو كما ربي ديبيو وتبرؤ كل كله من الحول دنديتي ربي كبا كسمو كسمتي دنديتي راغرتي أبون دنديتي يعني ما رأيكودي أكناين أكنته يجورا وتبرؤ كل كله من الحول دنديتي را والقوة هم نرى. فالإنسان لا يزكي نفسه، فالإنسان علمنا ما لا يزكي إفن كل ليس لا يزكي كل ليس نفسه لبوسا، وإنما يقول وانجو علمنا ما بتوفيق الله كنمتي ربيتين ربنا على فسيتين أكنته دنديتي يعني ما لغر كده دنديتي يعني بيتنا دفه لا بتوفيق الله ربنا كنمسيس رب ما نلافس يجوك أبايا نمني بمشيئة الله فإننا ربيتين بحول الله دنديتي ربيتين. هذا آداب العلماء. وانجو ما فوزان وانجو هذا خني آداب العلماء رحمهم الله. علماء كان يدي بتوفيق الله فعلت كذا. هايا إن الله واحد لا شريك له، رب توكو شريكا قبو. هذا هو التوحيد، خني توحيد نخنا واحد في ربوبيتي، رب ما يسات توكو، واحد في ألوهيتي، جبر مرتس توك ربي سبحانه وتعالى، واحد في أسمائه وصفاته، مقاساتس خبا، صفاتي صفات كسان أمنك أبو نجرو خبا، واحد يجو في صفاتي صفات ساخدتس مقاساتس توك. هاي أجدام أجدت قرتي سلا أجد متايجو ولا شيء مثله أسر خاص درسي الرا، ولا شيء مثله وني تك وني ربي فكات أنجرتو، ولا شيء ولا شيء مثله ولا شيء وني تك مثله وني ربي فكات كنجرتو. هذا مأخوذ من قوله تعالى جت ربي قلتين رافضة ليس كمثلي شيء، سورة الشورى، سورة الشورى ليس كمثله شيء، ليس إنتان كمثله شيء وني ربي فكاتا تكنجرتو، مخلوق نتوك ربي اتفكاتو، ولا ملائكة ولا إنسي ولا جني ولا مخلوق نتوك كلينو، ليس كمثله شيء وني ربي فكاتا تكنجرتو. وقوله تعالى أيضا ولم يكن له كفوا أحد، سورة الإخلاص، ولم يكن إنتان له ربي كفوا فكاتا أحد تكو وني ربي فكاتا جرتو. وقوله تعالى ملي فلا تجعلوا إن قلنا لله ربي فأندادا أي شبيها ونذيرا، فكاتا إن قلنا ربي إيه أركخي يا في ربي والفكاتا جين كالمشبه أيجو، إيه ربنا أركخي يا في ربي والفكاتا ربنا كما نجا نمني جي كفري تنافو أن ربي مخلوقني تقول له ربي تفكاتو وأن ربي فكاتا تكنجرتو هنجئني كس تناف. ولا تجعلوا إن قلنا لله أندادا أي نذيرا شبيها يجو فكاتا يجو. وقوله تعالى أيضا هل تعلم له سميا أي مماثلا، فكاتا نبيت ربي يساميه همال ليجو سبحانه وتعالى ربي في ملو. فالتمثيل فكيسون والتشبيه، التمثيل والتشبيه فقراغرو ما سيما، أما بودا غرتي بكبرات أرغتو، أما كبردو كتاب خانا رنجرو غراغرو ما تمثيلا في تشبيها، تشبيها في التمثيل آية قرآن الدفجرة، تشبيه نمو قرآن خيزة الدفنة. فالتمثيل يجون ليس كمثله قرآن خيزة الدفجرة ولي قالوا جنابي لا تمثيلا في تشبيه لتشو صفانتون رب الرا سبحانه وتعالى ربنا الراكل كله. فالتمثيل فكيسو فالتشبيه لين فكيسو إمو غراغرو ما قبا يوم أنا ولد ياتلي غراغرو ما قبا. تمثيل يجون فالتمثيل يجون وأنت كغرتي غوتو غدوت والكتيسو من جميع الوجه كما تشوف أول فكيسون تمثيل جامع تناف ليس كمثلي شيء كما تشوف أنو وان ربي فكات أنجرو تمثيلي وان تشوفان أبلو وما تشوفان أبلو فكات يجو وان تشوفان واو الفكات حركانيس ميلانيس وان تشوفان واو الفكات مال جانين تمثيل جانين. وأما التشبيه مو غريدا والفكاتا غريد مو والفكاتا معناه ساكسي تناف. فالتمثيل والتشبيه لتشوف كيسو منفياني الراغرتي دبمسيسو عن الله عز وجل رب الرا دبمسيسو قبدا ليس كمثله شيء. أما قرانيمي تشبيهني مشبها لا فرقان مشبها والرجامو مال رجع جامو دندين الذين يشبهون الخالق بالمخلوق. Warra Rabbii fi makhluuqa wal fakkeessu mushabbihaa jaaniin. Al-mushabbihaa jechuudha. At-tashbiih. Itti dhufna gartee, itti dhufna, takka takkatti itti dhufnaatti as deemu jirra. Haaya, tamsiilinii fi tashbiihni illee Rabbi irraa maal jechuudha? Rabbi irraa qulqulleessuu qabda. Laa yushbihuhu ahadun min khalqihi. Laal kunoo, laa yushbihu, wanni itti fakkaatu hin jiru. Ahadun, tokkolleenu, min khalqihi, uumaa isaarraa takka ta Rabbi fakkaatu hin jirtu. Biqiltuun amma isinii galteemi? Haaya, itti deemnaa eegi. وهذا خني هو الواجب أن نثبت ما أثبت الله لنفسه. وهذا خني واجب دركما نرتي أن نثبت سبتشيسو رقاسيسو ما أثبته الله لنفسه، والرب في سبتشيس. فكين ما ربي سبحانه وتعالى في سبتشيس نين أرك نين دقيا جيجر ربي سبحانه وهو سميع بصير. نين دقيا ربي ورم ربي سميع يو جنة. Namni kuni samii, ilmi namaallee yasma, Rabbiillee samii yoo jenne Rabbii fi ilma namaa oli fakkeessinaa. Tanaafuu maal jechuu? Almu'axxilaa jaaniin. Guututti gartee Rabbiin hin dhage'u jee warra dide itti as deemu jira. Warri kaan maal godhan? Tashbiha godhan. Rabbii fi Rabbiin akkuma na dhage'u kana dhage'aa warra jiru gartee mushabbihaa jaaniin. Tanaaf amma Rabbiin subhaanahu wa ta'ala niin dhage'e jee, niin harka jee, eeni agartaa, eeni dhageessa. Arshii irratti ol ta'ee ol taate, ol ta'iinsa ol ta'iinsa isaan male, dhageewoo dhageessiiti isaan male, argaas argaa isaan malte. Walii galleemi akkas jechuu. Haya, tanaaf amma وهذا خني واجب درقما أن نثبت سبتشيسو رقاسيسو ما وان أثبته الله والربين في سبتشيسه لنفسه، لبوساتي في سبتشيسه، ونعتقده نعمنا ولا نشبهه إن فكيسن ربين بأحد من خلقه. وما إسا تكان ربي ولت فكيسو دور كادا حرامي يجو، بل غرا كفري سيجيستي يجو. أما سني قلت بكتون ولا نمثله. أما اللي إن فكيسنو تمثيل لما مال جنريفونتن جمع شوفان واجوفا والفكيسو والكدت يجو. تمثيل لكسي. تشبيهني مو غري والفكاتا. أبا قربان كنا يه جم تكون مارة فكاتا، جم تكون غرتي أديرة فكاتا، جم تكون أبا فكاتا. غودو تغرتي أبان فكان يجو فكين يجو. ولا نمثله إن فكيسنو بخلقه، أما إسا سبحانه وتعالى، أما ساتي والاتفاقيسن ربين أكا مشبهان جتيجو. وهذا خن فيه رد ديبسا على المشبهة. لالكن مشبهة، فرقة مشبهة جاني جرتي، الذين يعتقدون، الذين يسانون يعتقدون ور أمنوا أن الله مثل خلقه، ربي في مخلوق ولو فكاتا. أكنم تشغرتي نافي ربي ولو فكان نجي غرتي تاي غرتي صوفي قدا نافي ورر مشبهة جانين نافي ربي ولو فكان ناغر ربي غرتي سنجا كفري. ولا يفرقون أدان باسا لا كنوا لال مشبهة يجون. ولا يفرقون أدان باسا بين الخالق ربي في هو المخلوق، مخلوق أدان باسا، وهو مذهب باطل. خني خرا غرتي مذهب باطل، فرقة باطلة. أما مال جنة ما مشبهة مال جنة ورا ربي في مخلوق تكو. هذا نقص جچو. علمنا ما نياتني دوغا ديندوا سغرب فيغا كنجفتي مال جچو نقصي. ربي سبحانه وتعالى وان كان را كل آية اسني قلت بيتو نباران. آية تتيان تدبر. وفي مقابلة ملي تندران مذهب المعطلة، مقابلة مذهب مشبهة خنا جنة تماس إسان درتي. وفي مقابلة مذهب المعطلة، مذهب ورق معطلة يجون تعطيل إنكار صفات الله، صفات ربي ديدو ربي ندقى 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 يو نغرتي مخلوق أول فكيسنا توني مالچو إنكار تعطيل لكس صفات ربي ديدو بكتوني سني قلت آية المعطلة جانين مذهب المعطلة الذين غلوا. Warra gartee daangaa tarkaanfate fi tanziihi hattaa nafahu laa kunoo fi tanziih ni qulqulleeysinaa jaan. Rabbiin ni dhagaye yoo jenne, makluuqni si dhagayaa? A'a, hin dhagaye waa jennu. Rabbiin harka qaba loo ayata Quraana keessaatti dhufte quwwaadha malee yadii gartee Rabbiin harka qaba yoo jenne makluuqaan wal fakkaata. Tanaafuu maal goona ree? Irraa dhabamsiisuu qabna. Galaw daangaa tarkaanfatan fi tanziihi, Rabbiin gartee Rabbii fi makluuqa adda eeguuf, si galee, Rabbii fi makluuqa waliif fakkeessuu dhabuuf, lakkii, Rabbii makluuqaa fi Rabbii walitti fakkaatanii. Tanaafuu maal jechuu? Fi tanziihi, qulqulleessuu keessa daangaa tarkaanfatan, hattaa nafaw, hanga nafii godhanii dhabamsiisanitti, anillaahi, Rabbirraa, ma athbatahu min al-asmaa'i was-sifaat, maqaasaa ka Rabbiin ifiif gartee ifii sabachiise, sifaasaa ta'e inni Rabbiin ifii sabachiise. Harkaan qabajee, harkaan qabdu lakkii Rabbi. Maaliif jennaan makluuqaa wajji waliif fakkaatti. Warri kun maal jaama? Warri kun mazhabul mu'axxilaa jedhaniin, warra gartee taaxiila godhu jechuudha. Alladhiina yunkiruuna sifaat Allah. Walii galu jirraami? Isinii galu jira? Aya. المعطلة جنة الذين غلوا وردانغا تركان في التنزيه. تنزيه نسيني قلمي قل ليسوا حتى نفوا، هنقد أبم سيسنت، عن الله، رب الرا، ما وان أثبته، سبتشيس رب، من الأسماء، مقارة مقاسارة، والصفات، حالة إسارة، فرارا من التشبيه. لالكنوران مشبهان مال جنريفو ورا ربي في مخلوق نتوكما والفكاتا ورجو. Warri kun ammaas warri kaan maal jaan? Warri kaan amma sifaa akka jiru sabachiisanii, sifaa gartee ilmi namaa qabu ta Rabbiin ni qaba jees makluuqaa waliif fakkeessan. Warri kun maal jaaniin? Mushabbiha, alladhiina laa yufarriquuna bayna alkhaaliq wal makhluuq jechuu, warra khaaliqaa fi makhluuqa adda tokkuma warra jee. Warri kun immoo mu'axxilaan sifaa Rabbii ni qaba jee cufa hin qabdu jaanii akka jiru didan. Maaliif diddan jennaan Rabbii fi makhluuqa adda eeguu qabnaa. Rabbii fi makhluuqa adda eeguu qabnaa. Sifaa gartee tanziihan, firaaran dheeysu jecha, min attashbiih, fakkeeysuu irraa dheeysuu jecha, biza'amiim, akka isaan jaanitti. Haaya, fakila xaa'ifateyn, xaa'ifaan tamii fi tami? Almushabbihatu walmu'axxila. Fakila lachuu, xaa'ifateyn, murni lachuu, galat, daangaa seera cabste. Almu'axxilatu, mu'axxilaan, غلوا في التنزيه، mu'axxilaan immoo غلوا, daangaa tarkaanfatan. Almu'axxila taaxiila jechuun beektanii inkaara jechuun, inkaara maanaan isii inkaara didu. غلوا, isaan daangaa tarkaanfatan, في التنزيه, Rabbiin qulqulleessuu irratti. Sifaa Rabbiin niin qaba jeelle, a'a, hin qabdu jaanii didan jechuu maayirratti. Maaliif? فرارا من التشبيه, makhluuqaa fi Rabbii waliin fakkeessuu dhabuurraa. Isaanis ammas akka isaaniitti garuma isaanii oofu jiran. ونفي, ammallee dhabamsiisu, المماثلة, makhluuqaa fi khaaliqa waliin fakkeessuu irraa qulqulleessina, Rabbiin qulqulleessina jaanii daangaa tarkaanfatan. والمشبهة immoo isaanoo غلوا في الإثبات, sifaa Rabbiin qabu cufa makhluuqni illee ni qabaa, Rabbii fi makhluuqni tokko jaanii warri kun illee daangaa tarkaanfatee jechuudha. Haya, ahlu sunnati wal jamaanoo amma aqiidaa nuti barachuu jiru, aqiidatu ahlu sunnati wal jamaa, aqiidaa tam? Aqiidaa Rasuulli salawaatu Rabbi salaamu alayhi sahaabaa isaa barsiise, ta Rasuulli salawaatu Rabbi salaamu alayhi Quraanaaf hadiisa keessatti gartee sahaabaa isaa barsiise. Wa ahlu sunnati wal jamaan immoo maal jaan? Tawassatu, jiddu gala deeman, jiddu gala deeman. وجعلناكم أمة وسطا. فأثبتوا، نسبتشيسا، مال نرقاسسا، ما أثبته الله لنفسه، والربنا نين قبجي إيه نقبض يا ربي، على ما يليق، أكيسا ملوت، بجلاله، قدنا ساتين ججو. ربنا أرشي ولتين قلتي لك يا ربي أرشي رتين قلتي، ربنا أرشي رتين قلتي يو إني ها مخلوق اللي يكون وقرتي سري زارت قلتي. تنافو اللي فكاتي ما فكان فكات. تنافو ربنا أرشي رتين قلتي يو ربنا أرشي رتين قلتي إني مخلوق أو جولي فكيسين. Amma jarri kun gartee makhluuqaa waliin fakkeessuu diduuf didan gartee sifaa Rabbii jechuudha. Ahlu sunnah wal jamaa maal jaan jechuudha? Warri gartee aqiidaa sahabaa Rabbiin ol ta'e arshii irratti. Arrahmaanu alal arshi istawaa. Istiwaan yaliiqu bijalaalihi. Ol ta'iinsa isaan malee ka guddina isaatiin malu ka makhluuqatti hin fakkaanne. Ol ta'iinsi isaa san ol ta'iinsa makhluuqaatiin walitti hin fakkaatu. Rabbiin harka qaba. Quba akka qabu, quba shan akka qabu dubbatamee jira, hadiisa keessa dhufee jira. Quba shan akka qabu. Quba tokkorra bahara kaaya. Quba tokkorra samii, quba tokkorra dachii, quba tokkorra quba tokko gaararra kaaya. Quba tokko gartee samii kaaya. Shananuu gartee irra kaayee anal waahidul qahaar jedha. Atimma tanaaf qubni Rabbii, Rabbiin harka isaan malee qaba. Qubaas ka isaan malee qaba. Ka makhluuqatti hin fakkaanne. Rabbii yoo quba isaa tokko samii tana guddoo samii dila kana quba tokkorra yoo kaaye, dachii tana quba tokkorra yoo kaaye, yoo gurbaa Yahudaa itti dhufee aalimni Yahudaa Rasuula maal jeen? Yaa Rasuulallah jeen, Rabbiin gaafa qiyaamaa quba tokkorra samii kaaye, quba tokkorra dachii kaaye, quba tokkorra gaara kaaye, quba tokkorra bahara kaaye, quba tokkorra muka kaaye. Ana alwaahidul qahaar jennaan kufle Rasuula Islaami kuflee wamaa qadarullah haqa qadrii jedhuuba. Maaliif jennaan waan Yahudichi Tawraat keessa akkasuma jira Tawraat keessa, akkasuma Rasuulillah salawaatu Rabbi Islaam alayhi sabachiiseef. Tanaafuu amma namnummaan fedhe xarabbeessaa quba amma ilmi namaa quba keessa kanarra xarabbeessaa kana kaa'uu dandeessa. Burcuqqoo walii kaa'uu hin dandeessu. Si galee amma tanaafuu laysa kamislii shay'un. Rabbiin subhaanahu wa ta'ala quba ni qaba, quba isaan malee qaba. Ka makhluuqatti hin fakkaanne. Amma isin galtee dubbiin bikkiyaa jabduu beeki qacoolloo qabadhu. Wa ahlusunnati wal jamaa tawassaxuu, jiddugala irra deeman. Fa'athbatuu, ni sabachiisan, ni raggaasisan. Maa athbatahu Allahu linafsihi laal. Ni sabachiisan sifaa waan Rabbiin ifii sabachiise ni qabda yaa Rabbi. Alaa maa yaliiqu, akka isaan malutti, bijalaalii, guddina isaatiin, min gayri tashbiihi laal kun olaan kan fakkeessine, walaa ta'axiil, kan dinne. Tashbiiha maal jenna? Mushabbihaa diiduu jirra kaa warra gartee Rabbii fi makhluuqni, khaaliqaa fi makhluuqni tokko jedhu. Walaa ta'axiilii noo almu'axilatu, warra gartee guutuma sifaa Rabbii didu. Maaliif jennaan yoo sifaa ni dhageeya Rabbii yoo jenne makhluuqni illee ni dhageeya, makhluuqaa fi Rabbi waliif fakkeessine diduu qabna tana warra jee jechuudha. Walaa ta'axiil walaa inkaarin alaa haddi seera gartee qawlii ta'aalaa, seera Rabbiin kaa'e. Rabbiin seera kam kaa'e? Laysa kamislii shay'un wa huwa samii'un basiir. La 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 la, laysa kamislii shay'un wayta jenne eenyu dhoyna? Mushabbihaa dhoyne. Ayannitu mushabbihaa dhoyte, warra gartee alladhiina yushabbihuuna alkhaaliqa bilmakhluuq. Wa huwa samii'un basiir wayta jennu oo mu'axxilaa dhoyne, warra gartee Rabbiin ni dhagaye yoo jenne, ni arka yoo jenne makhluuqaa wajji waliin fakkeessine. Rabbiin hoo huwa samii'un basiir, niin dhagayallee niin arkallee jee Rabbiin subhaanahu wa ta'ala. Nabiyullah Nuuhin maal jeen? Wasna ilfulka bi'aayuninaa jee. Bara si agarraa tolchi, ni arka Rabbiin subhaanahu wa ta'ala. Idan yasma, ni dhagaya, ni arga. Tanaafuu maal ta'e jechuudha? Ahlu sunnaan maal gootere? Sifaa gartee siin malu taatiif hin sabachiifte ni sabachiifne, taati immoo gartee naan hin maltu jee siin hin maltu. Ta akkam faa? Akka gartee mugaatiin qabu, sifatu naqsin akkasii jechuudha. Haya, faqawluhu laysa kamislii shay'uniin nafyun litashbiih. Laysa kamislii shay'uniin eenyu dhoyti? Warra mushabbihaa dhoyti. Wa qawluhu wa huwa samii'un basiirinoo nafyun litaaxiil, warra gartee mu'axxilaa dhoyti. وهذا مذهب الذي يسير عليه أهل السنة والجماعة. كنولا مذهب يجون طريق كران أهل السنة والجماعة الردي من كراغنا كراغنا قبضو أبا booda gartee hallayyaan seeninii. Aqiidaa jechuun beeki akka nama kaaraatee barateeti. Aqiidaa jechuun akka nama kaaraatee barateeti. Khawaarijin dhufuus dhoyteeti, mutazilaan dhuftuus afaan isaanii irraa beekta. Khawaarijni dubbatus, abaash dubbattus. Maal dubbatuus firqaan feete ganda yoo dhufte girgirii sitti hin buuftu. Gizee inni ol ka'ee inna alhamdulillah jee gizee waa haasayetti, haya kun kawaarijaa, kuni gartee ashaayiraa, kuni jaamiyyaa, kun kullaabiyyaa, kuni akkana irraa beeyta, kuni jaamiyyaa otuma qaraayisuuti gartee gizee gartee wahuwa maakum ayna kuntum irra gizee dhufe rabbiin zaataan bikayyuu jiraa siin jaa, hogguu san jaamiyyaa ta'uu beeyteeti. Wahuwa maakum ayna maa kuntumii tana tafsiira hoyta si qaraayisu jechuu, rabbiin zaataan bikayyuu jira ennaan jaamiyyaa darsa fudhatteetuma jalaa deemu ati yookaan si kuchisa kaa taaraa si godha si galee dubbii ilaal. Yoo aqiidaan baratin kunnaa nata'allamu iimaana qabla an nata'allama alquraan, wanni sahabaan jettuuf tanaaf. Dura aqiidaa baranne odoo tafsiiran baratin, dura aqiidaa baranne odoo gartee hadiisan baratin, akkas jechuudha. Aqiidaa duran baratin kutte ati ni didda. Akkam jarrii gartee istiwaa dide kana didda, akka jarri gartee namayyuu harka gartee rabbii kana didee kana didda. Haya, ولهذا يقال نجام المعطل يعبد أدما. أجايب أبر. ولهذا تناف يقال نجام أجي فوزانين المعطل أي الذين ينكرون صفة الله يجو معطلان ورا صفة ربي جدو يعبد أدما وان انجر قبر. أكا قرتي بشر المريسي ربين هندقيو، ربين هناركو، ربين حركاسين قبو، ربين مالي سين قبو جي كانوا دبناني سن ربي خيدي جي مويدا أنيو إمام الدارمين جاجو ردي أجايب الرقودة. ربين كينيا يسامي يدلاقيا، ربين كينيا حركة قبا استواجه وفي ديبر تنادي جي ربين أكاو سامي هولي أرشي هولي تولتي جولتي كشوني بيتي نمو كزي حركة والفور حركة كزي كرتي ونيو يا ربي جا قمس يا رب يا ربي قمنا ما نجن نمين بومان فديو تكانا ما تبادي يا دكي نما أيو قدون تيني تبادي يا توكي چومت مالي فولالتي فطرة كسيت دلت سيكلمة وري خانو وري فطرة بليس يا ربي كمان نجا انجو وري ما قرتي أباشي شفتي برا دعاء كمان دعاء والفورني كان والجانتونو يسام بليستي وانا جاي بعد دوبا. هايا اتلفنا كندا استوات. ولهذا يقال نجامع المعطل يعبد ايش؟ يعبد ادما. المعطلين فرقان غرتي معطلان تون يعبد ادما وان جير غبرن وان جير غبرن مويه. والمشبه ور مشبهانو يعبد سنما سنما غبرن انسان ور مخلوق في غرتي خالق والفك يسجو. والموحد ور توحيداو مال غبرن يعبد الها واحدا فردا سمدا. ربي توكيتش غرتي سمدا خا مخلوق نيفتي تياجم إسا غبرن. هي دبينا كتمي اويتو نتول تيبر دبي جايباتي بيك. وقال تعالى ربي نولتي مالجي ولا شيء يؤجزه. أما أفرفان ولا شيء يؤجزه واني تك ربي ندد أبسيفتو وراني غمنان دفه غمنان دچي نمر رافدتا أو غند تكو غرتي تكو بيزي نغودي جيرو اني كثير ربي بيرا غابا فتو فده فتو سيغله واني تك غرتي تي ربي اچفتو جيرتو كون فيكون غند غوتو فتا بشانين فتو مكسونامي غابا غام فتني ياتامي اكزه چ دم غودي فتو نمو اججه فتو تناف ولا شيء يوجزه واني تك شيء من الاشياء نكره واني تك ربي ندد ابسيسون دنديس مخلوقني تك قوي اسين واني ول درب يوفيت كان سمي كان وان فيت انغ في توكس هيزريت سمي دنيا تو دغو دنديس واني ول درب تون تك مسائل من كوريل ما ول درب امريكان اچيو لكم دندو سمي دنيا تو دغو سيغله آيا كون يجو مال جچو نمبر 4 جل لالدو هذا إثبات لكمال قدرته. إثبات لا لما وني تكوني ربي دفستو انجرتو يجون فكينيا سوبر باور بيتا كفردو أمريكا تنفرد بيفيت خاتي دويتي أكسيني سيلين غوزو ما خدتي بيخ غوزو خدتي بيتا كدوف هنو كنا أكنا إمباسي خيسا غورا ناو جرا بدا ندوينا ولين طيارة غرتي غوزو خدتي دويتي أما الدنيا تنا ربي يتك أدو غوزن كدن تفيت أوروباس أفريقاس إيجياس طيارة خايتهم دم غدو خلهم توكو تدبر نجرا انجيروسن تنافس مي وانجي كتابة ربي سبحانه وتعالى مالجي. ولولا دفع الله بعضهم على بعض لهدمت. Silaa garii garii abolo garii garii hun dha'uu baate addunyaan badde. Silaa nam tokko kophaa isaa sigalee power guddaa qabaate addunyaan ni baddi. Ameerikaan kophaa isii kan nam tokkotti hin haajamne power kophaa isii yoo qabaatte, ka Raashiyaan amma hin jirre, ka Chaayinaan hin jirre, ka Awurooppaan hin jirre, kophaa isii power yoo qabaatte addunyaan ni baddi. Anaan rabbi jettee lafa balleessiti. Sigalee tanaaf kaan kaan hin dhawa, kaan kaan hin dhawa. Warri siyaasaa maaliif gosa kaan kaan hin dhawan, gosa kaan kaan hin dhawan akka namticha hantuu taasan? Sigalee akkasuma dubbiin. Tanaafuu kaan kaan waliin dhawan malee lafti nagayaan taatu. لهدمت صوامع ijeemi rabbi سبحانه وتعالى wanni churchiin gartee Yahudaan rabbi itti gabbartuu silaa ni diigama. Churchiin gartee Nasaaraan rabbi itti gabbartuus ni diigama. Masgiidillee ni diigama. Tanaafuu namayyuu gartee nagee argachuuf kaan kaan waliin dhawan namuu gartee if eegaa jechuudha baluu na dhawa jaa. Haya هذا إثبات لكمال قدرته، إثبات raggaasisu، لكمال guutoomina، قدرته dandeettii rabbi guutu dandeettii makhluuqa ammoo irru dhuga biyya garii ni dandeeyaa taani dhawaa tatti dhufte firraawus firditti baatii meeqatti aman meeqatti lola seenee keessaan bahu quduraan isaa maal jechuu ناقص irru irru. Tarabbiyoo takkitti dam jennaan dhumaa jennaan dhumu sigalee ka bishaanii fi qilleensaan hin finne dhumaa jennaan dhume muutu jennaan خلاص. ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت jenne du'a dheefa bar biyya duutiin jirre deeyna jedhanii suuratul baqaraa nagarreet maal jeen rabbiin du'a jarichuma du'ee gasii kaasee hayyee gandi keessanittis numa duutan karattis numa duutan sigalee bikka feetanii duutanii nu jalaan baafattanii لا يعجزه akkas kunoo wani takka garte oo jara tokko gamanaan kute gama laayikaa deemaa gamanaan barbaadaan hin jirtu sigalee security takka gartee ganti tokko waa balleessa jaanii malaayikaa mee deemaa chee godhaan nurraa san makhluuqa biratti eegi rabbi biratti hin eegin. Tanaafuu لكمال قدرته akkas. وقال تعالى rabbiin oltee maal jee? وهو على كل شيء قدير. على كل شيء waan cufarratti dandeeya rabbiin waan cufarratti. آية لمداو وقال تعالى وكان الله على كل شيء مقتدرا. مقتدرا tun waan cufarratti rabbiin سبحانه وتعالى waan makhluuqniin dandeeny مقتدر jechuun nama fakkeenya nama tokko yoo harkee asitti irraa murame faranjiin maal gooti? Yoo miilli sirraa murame artificial miila siina kana rabbiin yoo fedhe harka murame kana biqili jeenii biqilchuu dandeenya. Harkuma kana oduma ati agartuu si biqilcha rabbii yoo fedhe. Nama funyaan lolarratti irraa muran faranjiin funyaan kanuma akka rabbiin uume kana tolchuu dandeessi? Hin dandeessu. Maal gootiree? Artificialumatti gooti. Zamana rasuulaa صلوات ربي وسلامه عليه saabtichi tokko gartee asiin akkana muramee tortore tortorraan wanni itti godhi jeen qarshii meeta jechuudha meeta itti godhan eegasii tortore daabamu maal itti godhan. Tanaaf ulamaayin achirraa nama gartee ilkeen akka malatti jallattee wanni jettee hidhachuu ka danda'u nama ilkeen gartee irra daaraa taate tabiraa kaayachuu ka danda'u achirraa gartee fatwaa akkasii fudhatan. Haya وقال تعالى ربنا قلت إنه كان عليما قديرا. عليما قديرا ربي سبحانه وتعالى dandeettii fi ilmiidhaan samii uume. Amma fakkeenya warri gartee smartphone tolchu kun yoo dandeettiitti hin qabaanne fakkeenya mucaan Facebooka tolche kun dura electric wanni barate computer science barateeti warra gartee shaakala gartee kompiitaraa kan warra kana malee warri kaan hin danda'u. Beekumsa waan kanaa qabaachuu qabda. Telefoona tolchuufis waan kana shaakalli waan adda addaa beekumsa qabaachuu dandeettii qabaachuutti hajama. Rabbiin سبحانه وتعالى عليما قديرا. لخلق السماوات والأرض أكبر من خلق الناس. Uumaa ilma namaarra uumaa samiirra jabduudha jee rabbiin سبحانه وتعالى. Uumaa ilma namaarra hin dhibdu. Nama biyyee ta'ee daaraa ta'e deebisuun nun dhibdu jee rabbiin سبحانه وتعالى. Uumuu dura eegaluun nun dhibne. Aadam dura eegaluun biyyeerra hin dhibne. Haya. والقدير معناه مبالغ مبالغ يجو hongagee في القدرة. Wal qadiiru jechuun mubaaligun hongagee fil qudrati, dandeeytii keessatti hongagee. Amma biitii bar dandeeytii meeshaa lolaa tolchuu irratti hongageessee warra akka Raashiyaa fi Ameerikaa. Dandeeytii gartee meeshaa lolaa tolchuu irratti akka gartee amma akka addunyaatti jechuudha. Tanaaf amma gartee waan takka beekumsa gartee dandeeytiin hongageewuun tarabbii qofa akkasi fudhadhu. Faqudratuu dandeeytiin isaa subhaanahu wa ta'aalaa, subhaanahu qulqullaa'e wa ta'aalaa ol ta'e, laa yuujizuhaa shay'un, wanni takkan dadhabsiisu, wanni takka jalaan bahu. Iza araada, wayta fedhe, shay'an فإنما يقول نجان له شيء سنين كن تيجان فيكون متاتي. هذا هو القدرة الله. Ganda tokko fixuuf kun fayakun dhuma yoo jennu dhuman. Qilleensatti erguu, bishaan itti gallakkisuu, waa takka waraana rabbi. Sigalee amma qilleensa firaan hin dhorkiti immoo Awurooppaa yoo qilleensa itti gallakkisan hin dandeessu. فهذا في إثبات القدرة، قدرة الله عز وجل. فهذا هنا فيه كيست إثبات سبتشيسو قدرة الله، دنديتي ربي عز وجل قلته، وإثبات أما اللي شمولها وقوتو قوتو تقرته قوتو الدنيا تنا قوتو دنديتي نساء بكي والجو، وأمومها قوتو لكل شيء، لكل شيء. ولا بننسي بحر خيسا، بننسي لفرا قبل كفر جيرو قرتي تكو جلان بو ربي جلا سبحانه وتعالى تكو يجو عموما قوتو متقرتي لكل شيء دنديتي نساء يجو. هايا أما العبارة، عباران قرتي التي يقولها بعض المؤلفين لالكنو قرينا ما بيت مال جان. أما عبد الله راري وانجي أباش وانجي إن الله على كل شيء قدير جنان ربي وان رتي دنديتيك أمن اللي نجراجي كتابة كانت قرتي فسر يجرا وان رد دنديتيك أمن اللي نجرا سيقله إمو ربين لا لا دو وان إنسان دليل فتني جرا. آية عباران قرتي رفتي التي يقولها جو بعض المؤلفين ورقرتي كتابة كان ألف إنه على ما يشاء قدير، وان فررت دنديا تنفررتو دنديا ويچودا سيقله فهذا غلط خني دوغونغورا اجي فوزاني، لأن الله لم يقيد، لأن الله ربي لم يقيد إن كبت ايسنه قدرته دنديتي إسا بالمشيئة فدنا دان إن كبت ايسنه وان جنريف وان الله والله سبحانه وتعالى وهو على كل شيء قدير. كل شيء مشيئة تغرتي إن كبت ايسنه ربين وان شفرت كدنديات يدبته، بل قال نجي على كل شيء جي على كل شيء قدير جي ملي بالمشيئة تغرتي إن جنة. فقال فقل جئتي ما قاله الله تعالى سبحانه وتعالى فقل جئتي يا نما غرتي سنة يا نما غرتي حق بربادو فقل جئتي ما قاله الله سبحانه وتعالى والرب جي جي. إنما هذه تني وردت ندفته في قوله تعالى جت ربي نلته ونتندل الفتر ورقرين وهو على جمعهم إذا يشاء قدير. هنقوم قبتني مشيارتي أنجتشو ويتفيد يجو ربي تنمو، لأن الجمع له وقت محدود. كنمو ولك أبو لا لما فكنيا ويتفيد ربي ولك أبو رتي دنديا تني قرتي وان قياماتي، لأن الجمع ولك أبونت له وقت يرو محدود دانجي فمتك أبدي في المستقبل فولدو فولدو، وهو قادر على جمعهم ولك أبورت في ذلك الوقت يرو قرتي مستقبل فولدو في سنتي ربين وهو على جمعهم ولك أبورت إذا يشاء قدير يرو فرت وان مستقبل يكون. آية أي أهل السماوات وأهل الأرض جتشو ورسميتس وردتشيتس قافوا لك أبو فلي والمقب. قال تعالى ومن آياته خلق السماوات والأرض وما بث فيهما من دابة وهو على جمعهم إذا يشاء. Qadiir. Kun aayanni akkasi warra samiitis warra dachiitis gaafa wali qabuu feenetti wali qabnaa jechuu fi waa cufarra dandeeya jechuun adda. Akkasuma kusii miti, adda. Kanaafuu akkasii adda hubadhu. Warri gartee ahlul bidaa waan akkasii daliilfatanii rabbiin waan dandeettii irratti hin qabnellee ni qabaa jechuun kuni naqsiidha, irrina jechuun irrina hin barbaachisu. Walaa ilaaha ghayruhu, walaa ilaaha ghayruhu. Shanaffaan walaa ilaaha ghayruhu jechuun laa ilaaha illa Allah jechuun, ay laa maabuuda bihaqqin illaa huwa akka jechuuti. Walaa ilaaha ay yu'badu bilhaqqi jechuun rabbiin haqaan gabbaramu hin jiru ghayruhu isa malee. Ammaa walaa ilaaha rabbiin hin jiru ghayruhu isa malee. Mee as jalatti sheekni maal jaa? Haadhaa huwa tawhiidul uluuhiyyaadha jee. Laa ilaaha ay laa macbuuda bihaqqin ghayruhu jechuun, walaa ilaaha jechuun ay laa macbuuda bihaqqin, rabbiin haqaan gabbaramu hin jiru ghayrahu isa malee. ولا إله غيره جتشون هذا هو التوحيد الألوهية. توحيد نقرتي ألوهية أدت ربي قبرو خناجي. لا إله يجون أي لا معبود بحق غيره، ربي نكان قبر منجر. لا لما ربي ندوجر وني ربي جاني قبرنا الدنيا ترى هدو ما هدو متي هدو إندي لون ربي يتي قبرو جرت يوتي قرتي لون دراقل تنمان ديفت سيقول ربي نكان قبر مو توكيتشا كسمي في دتشي وميتشو. أما إذا قلت يويت لا معبود إلا هو يويت أو أما قبر ما ننجرو يسمى أو لا معبود سواه قبر ما ننجرو يسمى فهذا باطل. دارا باطلا جي ونقول مالف أكسي أنان اتقدوهنا على ردو وان باطلة تيف مالف جرى جوفا ربوتا جوفا سوا چيفته وني قبر ما چوفاتي سرية تجرت خي يكوني خبر الله سر ما رب ما خي الله رب ما كيجوتي إمو ربنا كان قبر مو يسمى لين جرو يتملي تناف مت تويدا کرتے لا لا رتنا ما يدود دوم. إخوان المسلمين ورا تبليغا شفتي لا لا رني دوم قران. إخواني مال جاني فصل لا حاكم إلا الله جان إن الحكم إلا لله كورا خورجا سنتي ورا تبليغا لا خالق إلا الله لا خالق لا مدبر إلا الله المعنى لا إلا إذن دوم قرا قد لا خالق إلا الله وهذا تفسير باطل جت علماء آية لأن المعبودات كثيرة والنقبر ما هدو من دون الله ربي أزت لأن المعبودات والنقبر مو سيقال والنقبر مو كثيرة هدو من دون الله ربي أزت عز جباته وجل قلته. فإذا قلت أتيوجت لا معبود إلا الله يوجت لا معبود إلا الله قف يوجت فقد جعلت قوت كل معبودات هي الله وان قبر شوف ربي قوت إذا جرا مذهب نقوم مذهب أنيوتي مذهب قرتي ورا أهل وحدة الوجود يعني ابن العربي مت ابن عربي عين أليف في لام خنق ابنه ابن عربي وما الكلب إلا إلهنا جي سري للرب ما خين ربين سري خيساس مال خيساس واجوف خيسا قرتي أدور خيساس بيجوف بكيو قرتي ربين جرا ونجراتون شفت ربي جي وما الكلب إلا إلهنا جي سري للرب ما خين سيقال تناف هنگا قرتي العبد رب والعبد رب جي والرب عبد سيقال العبد رب قبل جل ربي ربي اللي انقبره فمن إله يوبد يا ولي رب ما خم قبر راجع برا. ابن عربي يعني نخفر سيفتي علماء نكجروت خفر سيفتي كافر يعني سيقال إذن دوبا ورخون ورقرتي عقيدان ثاني أهل وحدة الوجود جنين وني جراج أفتي ربي يجو. Atillee mataa keetiin rabbi gaaf tokko 2004 guraalicha tokko jira, kophee xaragaa dachaatu kana jala amma kara kute nagarree, rabbiin eessa jiraa innee gaafanne. Kaafiranni naafi Huseenaa tokko gaafate, amma kanaadha jiranni sanii rabbi amma irraanfachuun dhabu. Rabbiin eessa jira jeen, ana keessaas ni jira, saree keessaas ni jira, bakka jira. Hay awoo obboleessi Ibnu Arabii isaa dhufe jeetu maal keessatti si galee. Idan akkas warra amanuu jira, waan cufa keessa gartee rabbiin akka jiru. Idan tun amma aqiidaa sani khaxara jechuu alaaka. فإذا كان لا لما فإذا قلت يو لا معبود إلا الله، يوت لا معبود بحق إلا الله، يوت يوفا خيسابات لا معبود إلا الله إنان وأن شفتي قرتي ربي تو سبتشيفت يجو، فقد جعلت قوت كل معبودات هي الله، وأن جبر مشوف ربي قوته. وهذا مذهب أهل وحدة الوجود. وحدة الوجود يجو وأن شفتي قرتي ربي موني دي ما شفتي. فإذا كان قائل ذلك يعتقد هذا، نمني أكنا جو أكنا يو قرتي خامنو تاتي، فهو من أصحاب أهل الوحدة الوجود. يوكغنا أمنوا خطاته لا معبود إلا الله جنان لا لا يوكسي فسره ورخنا الرما برخنا تي خطر خيس جرا. وأما إن كان لا يعتقد هذا، يوم خنا كانت أكنا أمنه، إنما يقوله تقليدا، أمة ما جي فين جي مرين أكسنا من يوجي أو سمعه يخالد من أحد إنما برارة، فهذا غلط دوغور تجرتا قرار ديبي جانين. فيجب عليه تصحيح ذلك، سيغورون غرته نما خنا سريسون برباچيسا. وبعض الناس غرين نمامو يستفتح بهذا في الصلاة. الله أكبر يا بودا غيمه. وبعض الناس غرين نما يستفتح صلاة خنان بنتا في الصلاة صلاة، فيقول وانجو لا معبود غيرك، لا معبود غيرك. توني مال يجو وني ديما جفت ربي يجو، والله معبود بحق لا الكون. أما ترى كبدو لال آية دليل أو جفيد لالدو والله معبود بحق وما سواه فإنه معبود باطل. قال تعالى وني رب تين شفتي قرتي ربي باطل ربي توكي شمالي. قال تعالى ربي مالجي ذلك جي بأن الله هو الحق، ربي حقاتي، وأن ما يدعون والنساء يامة من دونه ربي أزتي هو الباطل. هذا نفس لا إله إلا الله مع ناس تنافسري قلت لا إله لا معبود بحق إلا الله. آية خم دليل فتمالت رقام مالي وسنجان آية سورة الحج آية جاتمي لما ذلك بأن الله هو الحق، ذلك سن بأن الله رب هو الحق، ربي حقاتي خسميهم خدجيهم خسيهم، وأن ما يدعون والنساء يامة من دوني جبرا من دون ربي أزتي هو الباطل أرى، وأن الله هو العلي الكبير. هذا نفس لا إله إلا الله يجو. هيا كما دل عليه قوله تعالى أوه آية قديم بلا ابتداء، ربي قديم لا لما قديم كفر سوجه دوغون غرتي دوغون إمام الطحاوين أسو قديم كفر جه قديمني قديم وانجان إسا واجو قول قديم جتش غرتي شافي قول قديم في خغرتي خامة جتش دراني قديم يجون لغة عرباتي وأنت كدرجر أبو حنيفة متى وجد ربك جنين أبو حنيفة أمني غرتي وني دا زنادقان يا أبو حنيفة متى وجد ربك ربين كي يوم أرجمناني زمانا سنكبو وانت سنكبو ودوني تكن أرجمي ربين درمانو جراجين ربين والأول والآخر والظاهر سنبر خنا دوبا نريد دليلا جاني رجافينا جانين أكربي غرتي درمانو جرو كوني تك كيسة دران جره دليل فينا جانين قرآن خيساي بيكرو خيسان دليل فدان دليل العقلي فدان هيا كسيه آيا نمبري ميغا جراجين نمبر سدي جراجين نمبري لكوف سميغا جراجين لكوف سدي.